کرن۔ چل بھائی، شہر ہے، شہر ہے، شہر ہے۔ کم ہو نہ ڳیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا بسام حسین نجف تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل بسام اپڈیٹ۔ ݙیہدے پئے ہوسو میݙی حالت، سردی کھڑی ہے بݨی، جݙݨ ہی کدہیں ونڄݨا ہوسی تاں سردی بݨ ویندی ہے۔ شاید ایندے وچ وی کوئی حکمت ہوسی۔ تے رم جھم آندی پئی ہے۔ تہاݙے علاقے چ پتہ نہیں کس طرح ہے، ساݙے علاقے چ رم جھم تے بادل چھائے ہوئے ہن۔ تے ویسے تاں نظارہ خوبصورت تھیا پیا، کیونکہ ہر جاہ تے بارش ڈھاندی پئی ہے تے ماحول ہک خوشگوار بݨا پیا ہے۔ تھیا کہ میں ویندا پیاں ٻہوں دور، بکھر ویندا پیاں۔ کیوں؟ تھوڑا جیہا کم۔ بڑا میݙا کم تاں کیتی آویں۔ کیڑھا کم کیتا؟ اوہ بڑا تینوں میں آکھیا یار۔ اچھا، اور او چاہ ݙے جلدی کر، مینوں ہیوی جلدی۔ دکان لڳی ہے لڳا تے کس لا ہے۔ کجھ کھا پیو نہ گھنوں، ناشتہ کر نہ گھنوں اتھوں۔ اچھا خیر۔ اوئے ہوئے، صبح سویرے ایکسیڈنٹ تھیا پیا ہے، ایمبولینس وی موقع تے آئی کھڑی ہے۔ میرے خیال ہے نیندر آئی ہوسی۔ اوئے ہوئے۔ ٻاہروں ݙیکھسو، بارش لتھی کھڑی ہے، کݨیاں آندیاں پئین۔ تے میں پہنچ ڳیا جنید بھائی دی دکان تے۔ تاں جنید بھائی ودے کوں کال کیتی، اس آکھے آندے پئے ہیں۔ لیٹ تاں میں ہی ہامی، ہر چیز کھلی پئی ہے، یہ وہ۔ تے اساں ونڄݨا ہے بکھر، موسم انجوائے کریسوں، تہانوں انجوائے کریسوں، ویڈیو دے نال جڑے رہوے۔ تے اساں تاں اوکھے سوکھے تھیسوں، لیکن تہانوں ویڈیو ݙکھیسوں۔ زبردست ماحول ہوسی جیڑھا سڑکاں دا، یہ وہ۔ بھائی آئے کائنی تے میں کمپیوٹر تے اپݨی ویڈیو چلائی بیٹھا، جے توڑی آ ویندن۔ بھائی جنید ہݨ آ وڑن تے مینوں کھویندے پئن سویرے سویرے نال آلے شے، بمبئی سپاریاں تے چاکلیٹ۔ اے کھانے ہیں تے بعد نکلدے ہیں۔ مطلب کیمرہ چلائی کھڑوں تے کہیں ویلے اڑا گھندا۔ اساں ویندے پئے ہیں، بکھر نکلے ویندے ہیں تے سردی بہت زیادہ ہئی، اسے واسطے اساں آکھے کئی چیز کوچ کوئی ایسے تے چڑھ ویندے ہیں، تاں واسطے سردی کنوں بچ ویسوں۔ ویسوں تاں صحیح ودے ہوسوں، نہیں تاں سردی توں ٹھردے ودے ہوسوں۔ موٹر سائیکل تے سوکھے رہوں گا، لیکن تہاکوں ہی انجوائے کراؤں گا، لیکن موسم اے جیہا بݨ ڳیا ہے۔ ٹھیک ہے، ٹھیک آہدا پیاں نا جنید بھائی؟ جی۔ انہاں نوں اڳوں دا ماحول ݙکھا۔ چل بھائی۔ رکشے تے چڑھدے ہیں۔ لالا، دھپ نکل آئی ہے، الحمدللہ۔ ہݨ موسم ٹھیک تھی ڳئی ہے۔ تے کھڑے ہیں بساں والے اݙے تے، بس سٹاپ تے، بکھر۔ ݙکھا نا، ایݙا وی آئی پی ماحول ہے، ݙیکھ، چیک کر یار۔ ایݙے ݙیکھ، صاف ستھرا ماحول، ٻہوں وی آئی پی۔ تہاکوں پاکستان وچ کتھائیں نہ ݙکھسی۔ ایݙوں ݙکھا سارا۔ اے ݙیکھ۔ کیتی ہے؟ ککڑ۔ ہاں۔ ٻہوں ماحول ہے لالا۔ میں تاں اتھائیں ٹردے پھردے ہیں۔ اتھے ماحول زبردست ہے۔ ڄلدے ہیں۔ کم کرنے ڈھیر سارے۔ او تیݙی سپاری یاد آئی ہے، کھا گھناں۔ ٹھیک ہے، چل جل رکشے تے چڑھدے ہیں۔ چل آ۔ کم کروں اب۔ ڄلدے پئے ہیں؟ ہاں، ڄلدے پئے ہیں۔ چاچا ساکوں گھن اݙائیں ونڄے، کݙائیں میں پتہ نہ ونڄے، اساں انجاݨ روڈ تے گھدی ونڄے جی۔ اساں انجاݨ ہے۔ عمر فاروق روڈ تے گھن ونڄے جی، اتھے چھوڑ ݙے عمر فاروق۔ ساکوں تاں لڳدے ہی ݙر ہے۔ سٹار موویز مکسنگ پوائنٹ تے، اتھاں کوئی چاوݨا مووی وغیرہ چاوݨی وی ہے تے ݙیوݨی وی ہے۔ بجلی ہے کونا۔ سردی دا موسم ہے تے گرم گرم چھولے کھاندے پئے ہیں۔ سارے وکھرے وکھرے کر ݙے، ساری بھیڑ پئے ویسی آ۔ اچھا، کٹھے پا جا۔ اے میرے پیسے نال گھدے تے ہݨ آپ کھاندا ودا، میکوں ݙیندا ہی نہیں، ایݙے ݙیکھ۔ میں تیکوں تاں نہ رہنا۔ کتھاں کیا کرݨ ویندا پیاں؟ اندر ویندے سم کڈھائیں۔ ایکوں جیب وچ پا جا، اڳلے کیا آکھسن؟ کھاویں پیا۔ اوئے نہ کر۔ جیب وچ پا جا، بڑا اڳاں ویندے پئے ہیں۔ ہاں، تے اڳاں ویندے پئے، میں کجھ آکھیا؟ عوام ݙیہدی کھڑی ہے۔ اچھا، خیر ہے۔ او آکھسن کلفی ودی ہے۔ کلفی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اندر تک ٻیا ماحول ہے۔ کم ہو نہ ڳیا۔ قسمت ہے جی۔ اچھا، کوئی ہور نکلا ہو ݙیکھݨ۔ 890 دے وچ۔ کیمرہ بند کر یار۔ 803، 809۔ بھائی یوٹیوبر ہے بھائی۔ اللہ دی مرضی۔ ہاں، اڳے ݙکھی بندے کوں۔ ݙوجھی، تریجھی واری آندا پیا، تریجھی واری میرا کم نہیں۔ اچھا، رو نہیں۔ جیلے پکھر آندا پہلے انہاں کول۔ اچھا، رو نہیں۔ اچھا، خیر ہے، اللہ وارث۔ جلوں پئے ہݨ۔ چھولے کڈھ۔ چھولے مزہ کریندے رہ ڳئے، میلے تے ونڄ کے کھانا۔ بس کر، اے ولاگ۔ اے ماشاءاللہ، اے میرے کلاس فیلو ہن۔ اچھا۔ تے اساں 3 سال کٹھے پڑھے ہیں۔ صرف 3 سال؟ اچھا، 3 سال۔ ہاں، 3 سال۔ ٹھیک، ٹھیک۔ اے کتنے عرصے بعد ملاقات ہوئی؟ 3 سال، 1 سال بعد تقریباً۔ تقریباً سال بعد اڄ ملاقات تھی۔ وت خیر ہے۔ چیک کر یار۔ میں تاں 5-5 سالاں والا کوں نہ ملا۔ پے ڳئی تے ملاقات تھی، بڑا او تائیں بکھر آندے۔ سکون ملدا بڑا ہے۔ تیرا دل نہیں، توں آپ دھڑکدا کھڑے۔ ٹھیک، ٹھیک ہے۔ بس کر دے۔ ماشاءاللہ جی، کیا بات ہے، بہت پیارا موسم ہے تے پکھا چلا کھڑا ہے۔ کیا حال ہے بھائی؟ اوئے، کݙے وڑا میں؟ زنانیاں بڑیاں دور۔ بٹن کول۔ او کھڑے ہو۔ اساں کھاندے پئے اتھائیں پھاٹک دے نال کوئی کیشا ملدا ہے نا؟ مسکان دہی بھلے۔ مسکان دے دہی بھلے۔ میرے بکھر آلیں کوں تاں پتہ ہوسی۔ تے میں آکھے کئی ماحول آلی جھاں تے ونڄ تاں اے بھائی ہوݨی آہدے پئن جو اݙے نہ ویندے جو اچیاں دکاناں تے پھکے پکوان ہوندن۔ تاں ایں مارے اساں بیٹھے اتھے۔ دکان تاں ہک عام دی ہے، عام جی ہے، لیکن جیویں آہدا پئے نا، کیشے دہی بھلے، دہی بھلے چنڳے ہن۔ ݙیکھاں کھاسوں تے وت تہاکوں میں ݙسیساں کیویں ہے۔ باقی میں تاں کھادے ہوئے جی او۔ میں کھادے، میکوں پتہ، میں تاں آیا۔ ہاں، اے باندر آ میں چھیویں دفعہ آیا بڑا۔ ہے روی۔ جیندا کھوکھر۔ کھلدا کیوں ہے بڑا؟ لطیفہ سݨا ہے۔ ہاں جی، اے آ ڳئے دہی بھلے۔ ݙو پلیٹاں کھا ویسی، موبائل توں سر چا چا۔ میں ݙوہیں کھا ویسی، سیریس آہدا وی۔ اے کیش ہے او؟ سویا ساس کی چٹنی۔ اے بھائی جان، اے مرچاں والی چٹنی، اے ہے مٹھی چٹنی۔ اے مٹھی چٹنی ہے، تاں میں آہدا تھوڑی جی چینج ہے بھئی۔ تے انہاں دے اتے گھت کے کھاسوں تے بڑا مزہ کریسی۔ ݙوہیں گھت کے کھا سڳدے ہیں اپݨے ٹیسٹ دے مطابق، تے مرچاں کرنیاں تاں او چا گھت، نہیں تے اے چا گھت، تھوڑی گھت ہو۔ جی، تھوڑی ہے۔ توں میں چکھ کے ݙکھا ݙیکھݨ کیویں لڳدی ہے تینوں۔ بہت مزیدار ہے۔ ہالے منہ وچ تاں گھتے نہیں۔ منہ وچ ذائقہ چکھ ݙیندا، کوئی ڈھڈ نہیں ݙیندا۔ ہالے ݙے کنے تاں بندہ پتہ لڳ ویندا ہوندا ہے۔ پر مزہ کریندے پئے۔ میں ایڈٹ کرنا ہے۔ میں سوہݨا لڳدا پیاں۔ اساں ویندے پئے ہیں۔ سوہݨا آندا پئے وے۔ ایہو موبائل میں کوں نہیں رہندے۔ اساں ویندے پئے ریلوے اسٹیشن تے، اتھے کوئی ویڈیو بݨیندے ہیں۔ پکھر پہلی پہلی واری آئے ودے ہیں۔ ہاں، تے پہلی ریلوے اسٹیشن تے نہ کݙاہیں، اچھا، نہیں، نہیں، آندے رہندے، آندے رہندے۔ اڳے کݙاں نہیں سے ویڈیو بݨائی تے اساں آکھے چلو ویلے جو ہیں اڄ تے ویڈیو بݨیندے چا۔ اڳے میں آندا تے میں کلا ہوندا یار، اے جیہا بندہ ہوندا جیڑھا ویڈیو نہیں بݨا سڳدا۔ تے یا اے کلا آندے تے ایندے نال اے جیہا بندہ نہیں ہوندا جیڑھا ویڈیو بݨا سڳے۔ تے اساں آکھے چلو آیا جو ودے ہیں ویڈیو بݨیندے ہیں تے ݙیکھیں اے ویڈیو بݨیسی۔ اڳے تہانوں پتہ ہے جے جیہاں ویڈیو بݨیندا ہے۔ تے ہک تیری کوئی غلط ویڈیو بݨی ہے؟ نہ، زبردست۔ کل والی تیری ویڈیو تے کیا ماحول بݨا پئی؟ بندہ ݙسدا نہیں، باقی ٹھیک ہے۔ پڑھ پڑھ تحریراں روندا ہا۔ تیکوں شعر نہیں یاد تھیندا۔ میں شعر یاد کریندا ٻیٹھاں۔ کتھاں ٻیٹھے ہیں؟ بکھر۔ بکھر۔ بکھر ویندے پئے۔ میں پھر بکھر آئے ٻیٹھے ہاں۔ ہاں۔ یاد میانوالی میانی ٻیٹھی۔ اساں ویندے پئے ہیں ایݙے میانوالی والی سائیڈ تے ویندے پئے ہیں لالا، ٹینشن نہیں گھنݨی۔ ویندے پئے ہاں؟ کݙݨ ویندے پئے ہاں؟ ریلوے اسٹیشن جݙݨ آکھ، اے کیڑھی ڳالھ ہے؟ خرچہ کریسیں؟ بس خرچہ کے؟ جی اساں کوئی جہاز تے ویندے پئے ہیں؟ ٹرین تے چڑھساں۔ مارا تے اتھوں 30 روپے نا ٹکٹ ہے۔ خیر ہے، کوئی مسئلہ ہی نہیں۔ لڳی وتھوں؟ ویندے پئے ہیں۔ نکرے نہیں آ چا۔ ٹھیک ہے جی۔ اے والے تے چسکے چا۔ پھوکے تے مار باؤ۔ بسام بھائی، او آہدا ہے کہ او بندے کݙے ڳئے جیڑھے اکھیاں نوں اڄ وی منظور قبول ہن۔ اچھا۔ تے جنہاں بخشے بھانویں قدم قدم تے، مینوں صدمے سوکڑے سول ہن۔ سول ہن۔ تے ہک ڳل ابرار نوں ݙس جوڳی، جیڑھے دے ڳئے ہجر نوں طول ہن۔ طول ہن۔ انہاں ہٹݨا ہی ہے یا ٹر ڳیاں دے کھرے کج کے رکھݨ فضول ہن۔ کیا بات ہے جی دوستو، تاں پہنچ ڳئے ہیں اتھے بکھر دے اسٹیشن تے۔ اس سائیڈ توں بکھر دا اسٹیشن ہے تے اس سائیڈ توں ہک بورڈ لڳا پئے، اے ساری لائن دیاں پٹڑیاں ویندیاں پئین۔ یار، بسام نوں میں سمجھا سمجھا تھک ڳیا بھئی میݙی ایویں ویڈیو بݨا، لیکن ایکوں سمجھ نہیں آندی، پتہ نہیں کیویں ویڈیو بݨیندے میݙیاں تاں۔ واہ بھئی واہ۔ زندہ کھکھر۔ کل شہر تیݙے ہک شخص ݙٹھا۔ بڑا ماحول ہے اسٹیشن دا۔ تے بسام ایندا وی پرینک کرݨ۔ تہاݙے سامݨے ویڈیو ݙکھائی سے تہانوں، اچھی اچھی ویڈیو تاں بݨا بݨا کے مار سٹا سی۔ تے ایݙوں آیا سے نا، اتھوں دہی بھلے کھا کے آیا۔ اتنیاں ویڈیو بݨوائے سی تے ہݨ ولا بکھ لڳدی ہے۔ وت بندہ آندڑ انٹر تھیوݨ والے کھا کے تے ویندڑ کھا کے۔ لیکن اساں ہݨ کئی ٻئی جھاں تے ویندے پئے ہیں، جتھاں ویندے ہیں وت اتھے ونڄ تہاکوں ݙکھیندے ہیں، جیویں سمجھو جیویں ہے۔ تے ہݨ اساں بریانی کھاندے پئے ہیں تے چاہ پیندے پئے ہیں۔ میں تیݙے نال ہاں بابا۔ ہیں؟ میں تیݙے نال ہاں، جیویں اے ہیوے جی او چائے شائے، تے چائے شائے پیتی ویندے۔ اتھوں چائے شائے توں ول آئے تے اتھاں دوستاں کول سٹے کیتا ہے تے اس توں بعد ہݨ کھاݨا کھاندے پئے ہیں۔ اس ٹائم ٹائم تھی ڳئے، نماز پڑھی سے، رات تھی ڳئی ہے تے کھاݨا کھاندے ٻاہر دوست ٻیٹھے انتظار کریں۔ یہ کیا کر رہے ہیں؟ بڑا پاݨی ولاگ بن رہا ہے۔ حال دے، بھوک لڳی ہے؟ ہاں، بھوک روٹی کوں بھوک لڳی پئی۔